السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. پي ٽي آء باني پمز اسپتال مان طبي چڪاس بعد ٻيهر اڊيالا جيل منتقل، سخت سيڪيورٽي انتظامن هيٺ پي ٽي آء باني کي پمز اسپتال پهچايو ويو، اسپتال مان طبي معائني بعد باني تحريڪ انصاف کي ٻيهر جيل منتقل ڪيو ويو، وفاقي وزير عطا تارڙ دعويٰ ڪئي آهي ته ڊاڪٽرن پي ٽي آء باني کي مڪمل صحتمند قرار ڏنو آهي. پمز اسپتال ۾ الشفا اسپتال جا ڊاڪٽر به موجود هئا. پي ٽي آء باني جي ڀيڻ عظميٰ خان علاج جي سمورن مرحلن دوران موجود هئي. سيڪيورٽي انتظامن کي نظر ۾ رکندي پي ٽي آء باني کي پمز اسپتال منتقل ڪيو ويو. وفاقي حڪومت باني پي ٽي آء جي اسپتال منتقلي واري فيصلي خلاف ٻيهر نظرثاني جي درخواست داخل ڪرائي ڇڏي. نئين داخل ڪرايل درخواست ۾ رجسٽرار آفيس جا اعتراض ختم ڪيا ويا. وفاقي وزير طارق فضل چوڌري چيو آهي ته باني پي ٽي آء کي اسپتال ۾ رکڻ جو فيصلو ان جي فيملي، ميڊيا يا عدالت کي نه پر ڊاڪٽرن کي ڪرڻو آهي، ان کي اهڙي ڪا به بيماري ناهي جو کيس ڊگهي عرصي تائين اسپتال ۾ رکيو وڃي. راڻا ثناء الله جو چوڻ آهي ته ڇا هر قيدي کي پرائيويٽ اسپتال منتقل ڪيو وڃي؟ ماضي ۾ نواز شريف کي علاج لاء جيل مان سرڪاري سروسز اسپتال منتقل ڪيو ويندو هيو، ميڊيڪل بورڊ جي تجويز تي نواز شريف جو پرڏيهه مان علاج ٿيو. P T I chairman barrister Gohar Khan چيو آهي ته پي ٽي آء باني کي اسپتال منتقل ڪرڻ ۽ اتي رکڻ سپريم ڪورٽ جي فيصلي تحت لازمي هيو، جيڪو ڪجهه ٿيو ان جي اميد نه هئي، اها وڏي بدقسمتي آهي، سپريم ڪورٽ جو فيصلو بلڪل واضح هيو پر ڪو اهڙو آهي جيڪو مسئلن جو حل نٿو چاهي. پارليامينٽ هائوس ۾ ميڊيا سان ڳالهائيندي بئريسٽر گوهر خان چيو آهي ته جيڪڏهن سپريم ڪورٽ جي فيصلي ۾ ڪو مسئلو هجي ها ته نظرثاني ڪرائي سگهجي ٿي، چاهيون ٿا ته سياسي مسئلن جو حل سياسي طريقي سان ڪڍيو وڃي. راڌڻ ويجهو معصوم نينگر پاڻي جي تلاء ۾ وهنجندي ٻڏي فوت، ڳوٺ مسو جلباڻي واسي ستن ورهين جو غلام عباس موريو گهرن ڀرسان بيٺل پاڻي جي تلاء ۾ وهنجندي ٻڏي ويو، نينگر کي بيهوشي جي حالت ۾ اسپتال منتقل ڪيو ويو، جتي ڊاڪٽرن فوت ٿيڻ جي تصديق ڪئي.